بسم الله الرحمن الرحيم. لا माशाअल्लाह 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 वाकई ये तो शोभान है भाई, वाकई शोभान है। सुभान सुभान। ला والله أكبر أكبر والله أكبر أكبر. لا अल्लाहु अकबर अल्लाहु अकबर। माशाअल्लाह माशाअल्लाह। कबूलियत की घड़ियाँ हैं भाई, इबादत की नीयत से दाद दो। सुभान अल्लाह।
भाई थोड़ी ज़िंदगी च बरकत फरमाए। माशा अल्लाह, अल्लाह तेरी ज़िंदगी में बरकत फरमाए। माशा अल्लाह, माशा अल्लाह। अल्लाहुम्मा ज़िद फ़ज़िद, अल्लाहुम्मा ज़िद फ़ज़िद। لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين ألم نجعل له عينين ولسانا सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशा अल्लाह, माशा अल्लाह, माशा अल्लाह, माशा अल्लाह, माशा अल्लाह। ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم فك رقبة بسم الله الرحمن الرحيم
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم सुभान माशाअल्लाह माशाअल्लाह अल्लाह غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب
غير صدق